اري ڪمدار. جي چوان ڀوتار. اري هو مون وارو ته کڻ. ها سائين. اري يڪتارو ۽ چپڙي کڻ. حاضر حاضر سائين. اري جلدي کڻي آ. ڀوتار هي وٺو. اري مون کي ڏي ته اڄ ڏيون ڪو بڀو کي باهيون. سڄڻ منهنجا سپرين. سڄڻ منهنجا سپرين. توکي ڪهڙو آ ارمان. واه سائين واه. قرب وارن سان ٻيلي ڪاوڙ ڪبي آهي ڪان. جيڪر هلي اچن هيڪر تن کي معاف ڪجي مهربان. او ڀري ڏس ڌيان ڇو دور رهين ٿو دل کان. او رو نه دلڙي چهرا ڦٽجي پيا. او روئي ٿي جنيلس مٽجي ويا. او روئي ٿي جنيلس مٽجي ويا. ڀوتار سائين بابا خدا کي مڃ هي رانڀاٽ ڪرڻ ڇڏي ڏي سائين او سائين. ڏاهو ٿي ڏاهو، ڇو ٿو هي راڄ کلائين؟ اڙي ڪمدار! جي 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 اڙي توکي ڇا آئون ناچون ٻاچون لڳان ٿو ڇا؟ نه ڀوتار سائين نه. اڙي راڄ ڇو کلندو؟ اڙي هٿ ۾ يڪ ڪارروائي چپڙي ڪئي آ، اڙي بندوق ٿوري ڪئي آ جو راڄ کلندو. ڀوتار سائين. ڪا بندوق جي کڻ ڳالهه ٺهي. اڙي ڪمدار. جي ڀوتار. اڙي ڳالهه سڌي آ. پان کڻنداسين هٿ ۾ يڪتار وائي چپڙي ڪو سڙي ته سڙنديس. اڙي ڌاڙيل ٿوري جو بندوقون کڻون. ڀوتار سائين سو ڪيئن؟ اڙي چريا بي وقوف. اسين سنڌي ماڻهو امڙ جا پوڄاري آهيون. اڙي تن جو ڇا هجي هٿيارن ۾؟ اڙي هٿيار اهي کندا آهن جيڪي پاٿاري دار هوندا آهن. هٿيار بندن جا يار هوندا آهن يار. ڀوتار سائين پوء تو واري ڀوتاري هلي ٿو اچي. اڙي بيوقوف اڙي سڄي راڄ مون کي پڪ پارائي آهي. اهي ڀوتاري پنهنجي هلندي. ڏسون ٿا سائين. اڙي ابا چندي جي گاڏي هتان نڪرندي. سائين مان سائين ڏيوس مان. اڙي ڪمدار. جي جي ڀوتار. تون الا هورا اچ هي مهارو جهل. هن کي ٿو ڏيکاريان چنڊي جو اسٽاف. اي ڪاڪا اڙي هي ڪو اسٽاف بيٺو اٿئي يا. جو چچي جي گاڏي به هتان نڪرندي. اڙي ڪاڪا ڏي خبر اڙي ٽنڊي واري ڇا ٿو ڪرڻ وڃين؟ ڌنڌي ۾ ڇا ٿو ڪرڻ وڃان؟ اڙي ڏسين پيو ته هي ڪڪڙ پيو ويهائڻ وڃان، ٻيو وري مون تي ڪهڙو ڌنڌو رکيل آهي؟ ابا ڪڪڙ ٿو وڙهائڻ وڃين. اڙي ڪاڪا. مٿي کان وٺي پيرن تائين سڄو پنچر لڳو پيو هئي پر وڃي ٿو ڪڪڙي وڙهائڻ. اڙي ڪاڪا اڙي گنيون مانيون ڪر نمازون پڙهه ڪو ساهه سوتا ٿو ڦٽني. ڦٽني؟ اڙي ابا مون کي جي ٿلهي جا پير ڪونه ڏنا آهن جو منهنجي ڦٽندي. ڪاڪا. ڪڪڙ پيا وڙهائڻ وڃان. ڪاڪا. ڪارتوس هڪڙي جو خرچئي. تون جنهن جي ٿلهي تي پير ڏنا نه، تنهن تو جهڙا اٺ پکي شڪار ڪري ڇڏيا. ڪيئي اٺ پکي شڪار ڪري ڇڏيا. اڙي ڪاڪا، تون ڪاٺيارو مل پهلوان ته نه آهين؟ اڙي ساڳيو مل، اڙي مڙس سندرا ڇڪي تي ڏڪندا هئا، بس. گهوڙا گوڏن جو سور. ابا مڙس سندرا ڇڪي تي ڏڪندا هئا. اڙي ڪاڪا اڙي هاڻ ته گهر ۾ ويهي رهو. وڃي ڪو ڪڪڙ ٻڪڙ هڪڙ. اڙي هاڻ ته پوڙهو. پوڙهو ٿي ويو آهين. اڙي پوڙهو هوندين تون، اڄ به دسڻ جو دم اٿم ڙي، سچا کي پيتل آهن سچا کي، هل جمعا هل، اڙي هن کي ڪهڙي خبر ٽنڊي جي، هن سڄي زندگي جاتيء ۾ ٿڪون چٽيون، تنهن کي ڪهڙي خبر ٽنڊي جي، اڙي الا اکين جي سمجهه جا کلاڙي اسين، متان سمجهو اناڙي اسين، کنيون جنهن به سنڌ ڏي ميريون اکيون، انهن لا سبتي ڪهاڙي اسين، نرم ٿيون ته مکڻ جي ماڙي اسين، فلڪ جي ڇپ تي شهر آ اسان جو، ستارن کان اڳتي سفر آ اسان جو، هتي جن هن جنم ۾ اڳاڙي اسين، هتي هن جنم ۾ پڇاڙي اسين، نرم ٿيون ته مکڻ جي ماڙي اسين، الاجي ڪٿي اسان جو اٽڪيو آ ارواح، زماني جي ناهي اسان کي پرواهه. سڏايون ٿا لڄپال لاڙي اکين، اکين جي سمجهه جا کلاڙي اسين، متان سمجهو کلاڙي اسين. اڙي ڪنڀار! جي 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 ڀوتار! هن خانو خراب سڄو ڪم لائي ڇڏيو. هل جمعا هل ته هل. اڙي هن واري ڪڪڙ جون کڙايون ڪٺيون پيون آهن. پهرين پاڻي ۾ ڪنڌ هوندس اصل هيٺ. پر تون ته هڪڙي ڳالهه ٻڌ. ٻڌاء. اڙي هن اڱاري جي مون کي دانهن ملي آ. ان کي چئو ته ڀوتار توکي اوطاق تي گهرايو آ. جلدي پهچي وڃ. حاضر ڀوتار سائين، اجهو ٿو وڃان. هينئر جو هينئر وڃ. وڃ. چڱو چاچا سائين، آئون هلان ٿو. ڍنڍن ۽ ڍورن تان ڀڙڪي ٿو اچان. ڀلي ابا جڏو، ڀلي. پر ابا ڳالهه ته هڪڙي ٻڌ. ڏي خبر، ڪو شڪار ٻڪار ڪرين پيو يا مڙئي ڇلا هوائي ڦار ڪندو پڙي؟ چاچا سائين، تنهنجي دعا کپي دعا. شڪار جام چنيسر خان وٽ. چنيسر خان رپيٽر کنيان ڪا گليلون ناهن جو. رپيٽر ناهي گليل ناهي. اڙي ابا اڙي مون کي هاڻ مامي بڻائڻ جي ڪوشش نه ڪر. تون جيڪي شڪار ڪرين پيو نه اڙي مون کي انهن جي سڄي خبر آ. چاچا سائين آخر مون کي به ته ٻڌايو، اوهان کي وري ويڙهي ڪهڙي خبر آهي؟ اڙي ابا، هاڻ ڇڏ انهي آڙين ۽ کيڙاٽين جو شڪار ڪرڻ. اڙي تنهنجي ڄمار ۾ مون ۽ پڙهي مرحوم اڙي هرڻي جا شڪار پئي ڪيا، هرڻي جا. چاچا سائين، چنيسر خان کي توهان سمجهو ڇا آهي؟ تنهنجو چنو ڄار ۾ اها ٻيڙي ڦاسائيندو، جيڪي هيرا چڻندي هجي، هيرا! هيرا چڻندي هجي، هيرا! اڙي ابا، اهڙي ڪا ڦڙڪي ڏيکار، بڻيادو ٻار اهي، بڻيادو! چڱو چاچا سائين، آئون هلان ٿو. ٺيڪ آ، پوء الله ٻيلي، الله ٻيلي. آيو مکڻ کير وارو، تازو کير وٺو، ڄمار کير وٺو، آيو کير وارو. ابا کير وٺو، ڄمار کير وٺو. او جيڪو کير پيئي سو وير ٿئي، ڏند زور وٺن ڏاڍا سهڻا لڳن، ڏي کير بابا پيرولڻ وڃان، ڏي کير بابا او بابا ڏي کير بابا پيرولڻ وڃان. پيرولڻ وڃان، اڙي ڇورا! اڙي ڀڄي ڪو گذر سفر ڪر. اڙي ڪيستائين چڪون چٽيندين؟ هاڻي ته منهنجو کير به نه ٿو وڪجي. اڙي ته بابا ڪو مال به سوتائتو ڍار نه. اڙي گراهڪن مون کي دانهن ڏني آهي ته پڻي واري کير ۾ ڇٽ آهي ڇٽ. ڇٽ آهي ڇٽ. اڙي مڙس وڏا ڀاڳيا آهن. اڙي انهي سڄي ڄمار پيتو هوندو ٻڪرين جو کير. انهن کي ڪهڙي خبر. اري بابا او ڇڏ ٻڪرين کي ڇڏ. هرڻي. خدا جو قسم ونٽر ڪٽ آ ونٽر ڪٽ. هي شهر ڪهڙو آهي؟ جتي جهان جو ڪچرو اچي اتي. او مائي هي چرين جو آخري اسٽاپ آ چرين جو. چرين جو آخري اسٽاپ؟ هي توهان ڇا پيا چئو؟ سهڻي، سهڻي توکي آئون ٿو ٻڌايان، هي ڇورو چريو آهي چريو. هيء ڪامل مرشد مغربيء جي ڀلاري ننگري جاتي آهي جاتي، جتي ڪنهن دور ۾ ميٺ ۽ محبت جا درياء وهندا هئا ۽ هاڻي گس، گهٽيون، گٽڪي جي ڌڪن ۽ ڇڙي جي ڌڪ سان واسيل آهن. او انڪل ويري سيڊ. هي ڪم خراب ڪندا. ڳالهه ٻڌ پريت، هن کي ڇڏ. هي مٺو زهر آهي مٺو. مون ڏي خبر تون ڪير آهين؟ منهنجو نالو پريت گل آهي ۽ آئون بيوٽيشن آهيان. ٽيشن ها ٽيشن اي بابا اي بابا ڏس ترقي هلندڙ گهمندڙ ٽيشن. هي اوهان ڇا پيا چئو؟ ٽيشن نه، مان بيوٽيشن آهيان، مطلب ڪي ڇوڪرين کي ميڪ اپ ڪندي آهيان. ميڪ اپ ڪندي آهين؟ پر ڳالهه ٻڌ پريت، تنهنجو هتي گذر سفر ڪونه ٿيندو. اڙي هتي ته پورو ڪير منهن ئي ڪونه ڌوئي. هي ڏس بابا مکڻ خان، نور مٺي سون ڊيلي صبح مان ٻلو منهن چٽي ويندوس ٻلو. اڙي ڇورا! اڙي آئون ته کڻي منهن ڪونه ڌوئان، تون ته. بابا بابا ڍڪي ڀلي آ بابا ڍڪي ڀلي آ. منهنجو ڪارو پي ڍڪي ڀلي ڳالهه ٻڌ فريد. ڏي خبر شادي وادي اٿئي يا اڃا بنا لائسنس جي؟ نه نه مان ته اڃا بلڪل ڪنواري آهيان ۽ ڪنهن سٺي رشتي جي تلاش ۾ آهيان. توهان وٽ ڪو آهي رشتو؟ ها سهڻي، ڇو نه، رڳو راضي ٿي انبن جي باغن ۾ جهولا وڻي گهوڙو ۾ رڳو راضي ٿي. اوهو، شڪل ڏٺي اٿئي پنهنجي؟ تو جهڙا ته مان پنهنجن نوڪرن کي ٺاهي ڏيان. بابا! تون ائين ڪر، تون هڪڙي پاسي ٿي. لڳي ٿو ته هيء ٽاڙ. ها، ٿورو آئون راضي ڪري وٺانس. هل. ها ڇورا، وارو ڪر، صفا مري ويو آهيان. پريت، هڪ ڳالهه، هڪ ڳالهه ته ٻڌ. ها ٻڌاء. نظر جي ڳالهه زبان سان ڪجي ته ڪيئن ڪجي؟ هن دل جي ڳالهه اوهان سان ڪجي ته ڪيئن ڪجي؟ اهو ظلم آهي اسان سان اوهان جي محفل ۾، اوهان جي ڳالهه اوهان سان ڪجي ته ڪيئن ڪجي؟ هل ڪوڙا. اڙي ڪوڙ ناهي پريت ڪوڙ ناهي، هن نور مٺي سون ڪوڙ ناهي. اڙي تون ته منهنجي هن ٿر جهڙي ڏڪاريل سيني لاء بادلڙو آهين بادلڙو. يار! تون ته صفا مور آهين مور. يار منهنجو آ مور پکي وو هي ميري زندگي. يار منهنجو آ مور پکي وو هي ميري زندگي آيا ان لي آئون چريو سي تو معلوم نهين ڪڀي هوگا ملن ڀلي دشمن جلن مين اس ڪا ديوانا سو منهنجو صنم آ يار منهنجو آ مور پکي وو هي ميري زندگي آيا ان لي آئون چريو سي تو معلوم نهين ڪڀي هوگا ملن ڀلي دشمن جهلن مين اس ڪا ديوانا سو منهنجو صنم آ. نيڻ. گهڙي هو نهاري ٿو، مار ديتا هي وو مجھ ڪو. نيڻ کڻي هو نهاري ٿو، مار ديتا هي وو مجھ ڪو. پنهنجي دل جي ڳالهه ڀلا ڪيسي بتائون مين اس ڪو. ڪڀي هوگا ملن ڀلي دشمن جلن، مين اس ڪا ديوانا سو منهنجو صنم آ. يار منهنجو آ مور پکي، وو هي ميري زندگي. آيان انهيء لي آئون چريو، اسي تو معلوم نهين. ڪڀي هوگا ملن ڀلي دشمن جلن، مين اس ڪا ديوانا سو منهنجو صنم آ. ڪيئن وٺان تنهن کان فون نمبر، مجھي يي لگتا هي ڊر. ڪيئن وٺان تنهن کان فون نمبر، مجھي يي لگتا هي ڊر. ڪٿي منهنجي خار مجان ڇوڙ نه the وو اپنا گهر. ڪڀي هوگا ملن ڀلي دشمن جلن، مين اس ڪا ديوانا سو منهنجو صنم آ. يار منهنجو آ مور پکي، وو هي ميري زندگي. آيان انهيء لي آئون چريو، سي تو معلوم نهين. ڪڀي هوگا ملن ڀلي دشمن جلن، مين اس ڪا ديوانا سو منهنجو صنم آ. شاد عالم جو ٿي پئي يار، دلبر لي گيا چين قرار. شاد عالم جو ٿي پئي يار، دلبر لي گيا چين قرار. هوش ۾ آئون ڪون آيان، ديکا اسي جب پهلي بار. ڪڀي هوگا ملن ڀلي دشمن جلن، مين اس ڪا ديوانا سو منهنجو صنم آ. يار منهنجو آ مور پکي، وو هي ميري زندگي. آيان انهيء لئه آئون چريو، سي تو معلوم نهين. ڪڀي هوگا ملن ڀلي دشمن جلن، مين اس ڪا ديوانا سو منهنجو صنم آ. يار منهنجو آ مور پکي، وو هي ميري زندگي. يار منهنجو آ مور پکي، وو هي ميري زندگي. آيان انهيء لئه آئون چريو، سي تو معلوم نهين. ڪڀي هوگا ملن ڀلي دشمن جلن، مين اس ڪا ديوانا سو منهنجو صنم آ. يار منهنجو آ مور پکي، وو هي ميري زندگي. آيان انهيء لئه آئون چريو، سي تو معلوم نهين. ڪڀي هوگا ملن اوهو ڀلي دشمن جلن، مين اس ڪا ديوانا اوهو سو منهنجو صنم آ. قيامت اچي وئي، قيامت اچي وئي، زلزلو اچي ويو، اڙي زلزلو اچي ويو، اڙي ڀڄو ڀڄو، اڙي اڃا ويٺا آهيو، ڀڄو ڀڄو. اڙي ڪمدار. جي جي ڀوتار. ايڏي ايڏي ٻڍا، اڙي هي ته 1970 وارا لوڏا پيا اچن. ڀوتار ڇا ٿيو ڇا؟ اڙي زلزلو اچي ويو نه ڇا ڇا ٿي ويو؟ اڙي ڀوتار خواب پيو ڏسان نه خواب. خواب؟ تو ته منهنجو به هينئون ڦاڙيو. سچ؟ هاڻ خواب کي هڻ کڏ ۾. تون ڳالهه ٻڌ. ڪهڙي؟ اڱارو آيو. اڱارو آيو. اڱارو آيو. اڙي ڏيري ٻڍا، اڙي اڄ ته ڇنڇر جو ڏينهن آهي، اڙي اڱارو وري ڪٿان ايندو؟ اڙي ڀوتارا هن اڱاري جي پيو ڳالهه ڪريان هن جي. اڙي نڀاڳا، اڙي آئون ڪو وري پري سمهارڻ واري ڳالهه پيو ڪريان ڇا؟ اڙي ڀوتارا اڱارو اڱارو. هي اڱارو. هي اڱارو. ها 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 ها. اڙي هي اڱارو. ها سائين اهو. ڪمدار. جي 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 ڀوتار. اڳي ته ماڻهو ڪيڏا سادڙا ۽ اٻوجهه هوندا هئا. جو ڏينهن جا نالا ماڻهو تي رکي ڇڏيندا هئا. ڀوتار، ٻيو ته مڙئي خير آهي، مون کي هتي گهرايو وڃي. اڙي اڱارا، خير ڪونهي، خير ڪونهي. پر ڳالهه ته هڪڙي ٻڌ، هي جو جيڪو تو گند ڪيو آهي نه، اڙي هن کي ڪڍي ٻاهر اڇل، نه ته اڱارا ڊوڙائي ڏينهن ڪري ڇڏجنء. ڀوتار! اڱارو تنهنجي واهه تي ڪونه ويٺو آهي، جيڪو تون جوڙائي اڱاري کي ڏينهن ڪري ڇڏيندين. هل پئسا، هل پئسا ڊوڙ، اڇي ڏاڙهي واري ماڻهو کي وات ڳاڙها ڇورا، اڙي حيا ڪونه ٿي اچئي؟ ڀوتار سائين، بابا ملڪ ۾ حيا ئي هڪ بتي آهي، سا به پنجابي فلم ۾ چوندي آهي، ابي تو مين جوان هون. ها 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 ابي تو مين جوان هون، ابي تو مين جوان هون. اڙي اڱارا، اڙي ڳالهه ته ٻڌ، اڙي هو توهارو پڻهين ولو، جنهن جو نظر ئي ڪونه پئي، اڙي ڌڪا کائيندي، ٿاٻا کائيندي، مون کي تنهنجي دانهن ڏني آهي. ڀوتار! گهر ۾ ڇرو هلائيندو، شرم ڪونه ٿو اچئي؟ ڀوتار! ته بابا تي ته ڪو ڌنڌو ڌاڙي آهي ئي ڪونه. سڄو ڏينهن رڳو چپل کڻڻ ۾ پورو آهي. پر ڀوتار تون به. اڙي اڱارا! ڇو اوهين غريبن ۽ مسڪينن جي گهرن کي ڇري سان باهيون ڏيو ٿي؟ ڀوتار! ته پوء فائر برگيڊر گهرائي ۽ تو واري هن ڪمدار کي چئو ته وڃي اهي باهيون اجهائي. اڙي اسان ڪنهن کي دعوت ڏئي ڪونه وٺيندا آهيون. باقي ڪو رضا سان رڙيو ٿو اچي، اها ته اسان جي روزي آ ڀوتار سائين، روزي آ. اهڙي به ڪا روزي هوندي آ ڇا اڱارا؟ اڱارا، تون هتي؟ چنيسر خان، ڀلي تو واري هن چاچي تي ته ڪو ڌنڌو ڌاڙي آهي ڪونه. هي خالي پيلي اچي مون غريب مسڪين جي روزي جو هي دشمن بڻيو آهي، دشمن. چاچا سائين، توهان جي شگر صحيح ناهي ۽ ڊاڪٽر به توهان کي آرام جو چيو آهي. توهان هلي آرام ڪيو، هن اڱاري جو تبو آئون ڪريان ٿو. ابا جنو، هن کي صحيح طرح سمجهائي ڇڏ، نه ته ڪتي واري پڇارو ور هن مان ڪڍي ڇڏيندس. توهان هلي آرام ڪيو. ٺيڪ آ ڪمدار، هل ته پاڻ هلون. اڱارا، چاچا تي ميار نه ڪج، همراهه درويش آهي درويش. چنيسر خان، ته پوء ان درويش کي ته دعائون، پٽون، اڙي ڌاڳا ۽ ڦيڻا ڏيڻ گهرجنس، ڦيڻا. اڙي ڇو اچي ان مسڪين جي مٿي تي هن هيڏي ساري راڄ جو پٽڪو رکيو اٿئو، پٽڪو. اڱارا! تون بلڪل صحيح پيو چئين. بابا جي وفات وقت آئون ننڍو ٻار هوس ۽ هن سڄي راڄ پڳ چاچا جي مٿي تي رکي. ان کي تون ڇڏ، همراهه ٿورو ڀورو آهي، پر تون اڄڪلهه ڪارپت ڏاڍي ڪسي پيو ڪرين. چنيسر خان! پهرين هن نئين صوبيدار جي اچڻ سان گهڻي ڇڪ ڇڪان ٿي وئي آهي ۽ ٻي ڳالهه ته مال به هينئر مٿان کان شارٽ آهي. ان صوبيدار جو تبو آئون ڪريان ٿو. پر تون هڪڙي ڳالهه ٻڌ، مرزا شهر کان ڪجهه مهمان اچڻا آهن ۽ ان جي لاء ڪو مال جو بلو ڪر. ته پوء ٺيڪ آهي چنيسر خان، جيڪڏهن اها ڳالهه آهي ته پوء هي اڱارو اوريجنل مال جي ٻن ڪريٽن جو بندوبست ضرور ڪندو. پر ٻيلي، اڙي هن چاچي کي سمجهاء، اڙي ڀوتار آهي ڀوتار، چور ۽ شاهه سان رهڻ سکي. اڙي اڱارا، تون به ڪو صفا درويش آهين، درويش. چيم نه توکي، چاچا جو تون فڪر نه ڪر. هونء به هو ڪيڏي مهل يڪدارا کڻيو ويٺو آهي ته ڪيڏي مهل پنهنجي ڪنهنجي نه ڪنهنجي پويان لڳو پيو آهي. ان کي تون ڇڏ، هو ائين ئي رهندو. چڱو هل. ٺيڪ آهي ماشاءالله ماشاءالله.